أزب مهازوتن مسحرتن جويس ماير مينسترينات حقز أزقربلكم مدبيو تتصبب مجد مقعز جمر تتصبب مجد قرب زيادة صموايو حد جزاب لعليو بزيكا يسوس زخونة سب زي تروخو تخولو كن مصبو مكايدي ختزانو يخم بلو سب كاب تزيد لنا العلي حلف كل جزء توسخ مايل يخدو لعليون كينوون يخدو كل جزء محمد أن العلي يجبروا كل جزء بلو سرح يسرحوا جون ماكسويل أب نفسه وكف كزارة وابزخدر له وانا كاب إلا ما تعطوا حدا كل جزء كاب تتثبت تجبر اللون العلم مقبار مخانو قليسو نسوفتو إيه أب بلو سنت كنقعز إنا تسوينا حجي تزبلت أنا جر فقر مخانو فليتنا يلنا قدامي قرنطس 10:33 حدن كم زيبل نتنزع بيا وهبوتات دأ ببرتوع دليو እቶም ዝለዓሉ ህያባትን ናይ ምርጫ ጸጋታትን ሕዚ ኸዓ ዝበለጸ መገዲ ኸሪአኩም እየ ብርሑቕ ዝሓሸን ካብ ኩሎም ዝለዓለን ፍቕሪ ስለዚ ኩሉ ሰብ ብዛዕባ ፍቕሪ ገለ መጽሓፍትን ትምህርትን ክህልዎ ይግባእ ብምክንያት እቲ ኩሉ ነጽንዖም ነገራት ፍቕሪ ክነጽንዕ ኣለና قدام قرنطس 13 كاب قطر حدا اسكاب شمونته كنري لنا كم اون نتنقلات نفلالين كم اون ننبسخم حتتو تعقستنيا دي هي وايديه تحديه قنعن مخان مسلك قدف دلوديه ابزخونه سبديه زنادد نحاد سب كساب كندي قلتي في قريبلو تنكف ديه بقليل ديه زقيم كل جزي ديه تزبلصه زامن بزعبا از اتوب كنقبر لنا يسوس حادش تأزاز يهبكم بله حادش تأزاز يهبكم بله كم تأنا زفكركم جيركم نساتكم انت غتفقروا دك أما زامرتي كم زخونكم بزخلو فلتيو كم أول درجة بنفس وكف حجز صوبكم الأختي قرب بزعبا قداس النت نزقود وخاسوات يقرأ مبالي زارب أنا دما بزيزو صري مسلني مكنياتو اب عالم كاب زرعخو ومقطع السبات لومي بزحلو تفلتو دو مصحف قدوس ماتيوس 24 نسو دما بزعوا ملكتات مودعتا زمن زقلص معرافيو ابتناي مودعتا معالتታት بسنك بزحخ فات كا كاب بزحات سبات فوري ختنكيا ديابيلوس دما نزيو زفوتو مكنياتو انتاي كبلكم اتزل على ملك منفساوي وقع اي حوعي اب حاوزو له فقريو ناتي تازغفت مشطه مصحف افقر زنبرت يانيرا محزنيو بزعبه فقر تجلز مصحف صحيفكا كمي زخونه سب كغزا زيدلي جن بزعبه اوت حنت صحيفك شطا كم زخيل يقاتو مالتي أبزناي فور نجار سريحي مكنياتو كنقرأكم أنا أزيا فكر سبعين بركل ننوح إخوان دما كصنعوس أنيحي كنقرأكم دما كحرق حايلي يا بالليل واتزقود أن سبي قريتها يقبون يوتبلو دحن ولا نساتهم تزيت قبهم نسخهم سلام قبأكم آمين زيد ما بدرجة عالم زلو صقميو زخونه سب زخونه ነገር ክነቅፍ አይደልን የግሎም ምሸት አብዝ አብ ካብቶም ጽቡቅ አብ ልቦም የቅረና የሚባል ተኽእሎ ዘለዎም ሰባት እቶም ዘይብሎም ሰባት ከም ዝበዝሑ ናይ ምብዛሕ ተኽእሎ ልዑል እዩ ንሕና ድማ ደው ከነብሎ ኣለና ምክንያቱ ቅብዓት ስለዘድልየና
أبيات كريستيان نخبأ ندلين مرحتنا خبو ندليهم كلاتنا خنقبر لنا بس نيت نابدن كوان كتقاتون كتوصون كتقبو زلكم يمثلني بركز قلعون معباي كتقبو لكم آمين كاباخاتكم كنداي مسايت تسمعون صبو ملو ليت بزعبا زي سبخني ግን በጃኹም ኣብ ልዕሊ ዝኾነ ሰብ እንተተናዲድኩም እቲ ዝተብራርሐ መጽሓፍ ቅዱስ ደርብዮ ግደፎ ይኽደልካ ዝብሎ ግበሩ እቲ ዝተብራርሐ መጽሓፍ ቅዱስ ከምኡ ዘቐምጦ ደርብዮ ግደፎ ይኽደልካ ኑ ግዜ ያብልኩምን ንስኹም ወኪል ክርስቶስ ኢኹም በኣኹም ኣቢሉ ንዓለም ጻውዒቱ ይገብረሉ እቲ ዝበለጸ ነገር ግበሩ እሞ ኣፍቅርዎም ገለ ካብኣቶም ካብ ርሑቕ ክትፈትዎም ትኽእሉ ኢኹም ግን ኣፍቅርዎም ዝብሓቂ ቐልጥፍ ኢለ ኽብል ፍቕሪ ብዛዕባ ሓደ ሰብ ጥቡቕ ስምዒት ምህላው ማለት ኣይኮነን ፍቕሪ ንሰባት ከመይ ጌርካ ከምትሕዞም እዩ ስለዚ ድማ መጽሓፍ ቅዱስ ንጸላእትኻ ትጽሊ ይብል ንስኻ ትባርኾም انت تأميومم وين تسأميومم دما مقبت ومن تستيومم سلازي تهجزوم كل خد قبروا تخليهم أبلع اليوم جنزخونة عينت فقرا وسمعت فاتسمو يبلكمن ولا ديكلت يوم طاعات يبسحوا لي نيرهم النعبة يمسكادو دما أملاك قبوي كفتسم قبل بيق مطو كالي خفالي وإذا خالي عنا يقبو خام فتساميو هو قبو تعالى بمصحف قدس هلا كساب زموتو دما كنا خنم نجيروني ديابلوس يمثلو نيرو أنا دما باسم يسوع أجن حكم الله بالكو هم غير أملاك كنزبين جزينا ملو هوتي نزبدلو نخل تسابات نمحب حبكو علو أي كبلن نيو إلى حاسبة أي خونن هو أملاك كم أكبر خبلكم يو برقص يقبرئو نام محبحب عرقاوي أنك خيزي دولو خلو وان دما نيرو كبل أكلني أنا جن غيريو نكسافير يا غيريو كنع سرح مخانو سلاز فلتكو دما يا غيريو ناخد قبرو وقدن كنع نغير كنت قبرو زلكم كوينو كسمعكم يبلون نسخهم دما صبغ جويس أفكر يوم دي خلتبلو أنا دما أبلع اليوم زخونة طبغ زخونة سمعيت أين برنن جنوا أنا سلازكنا خونهم يزفوتهم نيرة أنا دما تسألي اللهم باريخ يوم يه دليتهم أمالي اللهم فقرن السيو أنت تسألي خلوهم أبلع اليوم ننوح وانك تحرق تخليني خا أكال بلوت النتيو بلوت أملا خلونا يبلنا ندينا كمت أن العدل ببزحي لعلن كينوون يقبر إفسون 13 رأي تفوتون لعلن كينوون كله اتخن حتى تويكن حسبو خندفر زي نخيل ببزحي يقبر كمت أن العدل خلاتنا نتا مصحف نفوتو أينا صبو أبا علينا أنت تكبيرنا خير نحنا دما كمت أن العدل ببزحي لعلن كينوون كنقبر نجمر وصاخ مايل كيدو زخانة سب حدا مايل كتكادو انت قاديركم كل تخيدهم اشي شمو انت حاموش تسرح تشرحونو بل نمسح حدا ساعات ترغبو بلوت سب انتاي كم زقابر كنقرأكم يا بلوت سب ساعات شمو انت زي كونه ساعات شوعتن حمسان حموشتن ايو زقاتو نساتهم دما اب حموشتا زيرو حموشتا يوم زوصو اب حموشتا يكونن كم اون اب كندنا حدا ساعات عسرت حموشتن دقائق نمسح من البات حمسان حموشتن دقائق نمسح كوستو يوم ونمنتاي ساعات شوعتن حمسان حموشتن قاتو كساب ساعات شمو انت نابسرح اب زي كدلو اوان تبلو مخنياتو ساعات شوعتن حمسان حموشتن انتاتيخم اما داب سرحكم ايكونكم انزلخم ساعات شمو انت دما ايتسرحونيخم كم أبتسات يلوان مس كلهم عروختهم دم أبتزاروا اللوان من البا ساعات شمونتن عسران ويس شمونتن سلاساني بس إذا خبل كله خدم ما يكتفوت وونيهم كنت فلتو سركيو
ባህረይ ከመሓይሽ ኣለኒ ዳግማይ ክምለስ ኣይትፈቅዱለይን ኢኹም እግዚአብሔር ዘይበለኒ ኣይብለኩምን እየ ንብዙሕ ዓመታት ኣዝዩ ውሕድ ገንዘብ ኣብ ዝነበረና እዋን ኩሉ ዝረኸብክዎ ኩፖን ክቕንጥጦን ክቆርጾን ነይሩኒ ከምኡውን ናይ መዓልቲ ሕምባሻ ገዚኤ ኣብቶም ዝጠልቅዑ ታኒካታት ምፍሓር ሕጂ ንሳቶም የብሎምን ቅድሚ ሕጂ ግን ኣብ ሓንቲ ካብተን ናይ ግሮሰሪ ዓረብያታት ዝጠልቅዑ ታኒካታት ነይሩዎም ወይ ድማ ምልክት ዘይብሉ ቆርቆሮ ከምኡውን ፍረታትን ናይ ድሙ መግቢ ክረክብን ተስፋ ገብር ነይረ ድሙ ድማ ኣይነበረንን ከምኡውን ኣምላኽ ጆይስ ንገለ ሓድሽ ሕምባሻ ገለ ተወሳኺ ቁሩብ ሳንቲም ክኸፍል ዝኽእል ኣይመስለክን ድዩ ኢሉኒ ኣነ ግን ቆልዓ ከለኹ ስለዘይተኣለኹ ፈጺሙ ኣይኣኽለንን ኢለ ፈሪሐ ነይረ ስለዚ ድማ ሕሳር መንፈስ እምበር ቁጠባዊ መንፈስ ኣይነበረንን ኩሉ ነገር ብዝሓሰረ መገዲ እየ ገይረዮ ኩሉ ነገር ብጣዕሚ ርካሽ ገይረዮ ምክንያቱ እኹል ኣይኸውንን ኢለ ስለ ዝፈራሕኹ ስለዚ ንስቴክ ዝኸውን ገንዘብ ኣይነበረናን ስቴክ በልዒና ኣይንፈልጥን ኩሉ ግዜ ሃምበርገር ደርሆ እዩ ነይሩ ሃምበርገርን ደርሆን ደርሆን ሃምበርገርን ደርሆን ስለዚህ ድማ ደርሆ ኣብ ድንኳን ቅናሽ ይኸውን $3 ኣብቲ ኩፖን ድማ በጃኹም ንሓደ ዓሚል 3 ዝብል ገደብ ኣብ ንእሽተይ ረቂቅ ጽሑፍ ነይሩ ወይ በጃኹም ንሓደ ስድራ ቤት 3 ትፈልጡ ኢኹም እቲ ረቂቅ ጽሑፍ ኣይንፈትዎን ኢና ሓደ መዓልቲ ድማ ከምኡ ርኤ 3 ደርሖ ኣይደለኹን 12 ደልየ ስለዚህ ድማ ክልተ ደቀይ ምሳሕ ሒዘ ኩላትና ድማ ሰለስተ ደርሖ ሒዝና ኣነ ድማ ብድሕሪ ኣብ መስርዕ ኣትየ ከም ዘይፈልጦም ድማ ተዋሲኤ ልበይ ድማ ብፍርሒ ተሓርመላ ይሓስብ ድማ ኣለኹ ኣታ ኣምላኽ እኹል ናይ ግብሪ ገንዘብ ሂበዮም ኢለ ተስፋ ገብር መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ድማ የምህር ነይረ እቲ ሎሚ ዝገብሮ ዘለኹ ክገብሮ ዓብይ ራእይ ነይሩኒ ተረጋግኡ ገለ ኻባኻትኩም ዓብይ ነገር ክትገብሩ ዓብይ ራእይ ክህልወኩም ይኽእል እዩ ኣብዚ ሕጂ እዋን ግን ኣብ ቤት ትምህርቲ መንፈስ ቅዱስ ኣለኩም ተረጋግኡ ጽቡቕ ንስኻትኩም ከምቲ ዝደልዩ ሕጉሳት ኣይትመስሉን ስለዚህ በመስመር የሰሪሕዮ እቶም ቆልዑ በመስመር ሰሪሖምዎ መንፈስ ቅዱስ ድማ በግልጺ እንቋ ሓጎሰኪ ጆይስ ገለ ዶርሆ ሰሪክ ይበለኒ ንመጀመርታ ጊዜ ነዚ ሰበ ኩሉ እዋን ኣብ ፓሪስ ተንሲ ነይረ ፓስተራትን መራሕትን ኩሎም ድማ ኣብቲ መድረኽ ኮፍ ኢሎም ነይሮም ከምኡውን ነዚ ዛንታ ምስ ነገርኩ እቲ ፓስተር ዘሊሉ ተላዕለ ጎየ ናብ በዓል ትገዝኡ ኣመልኪቱ ናብ ሰራቕ ቀይር ክንበላ ሰምዑ ግን ደርሆ ኣይነበረን ናይ ሸቓቕ ወረቐት እዩ ነይሩ ንቤተ ክርስቲያን ድማ እዩ ነይሩ ሕጂ ረኣዩ ዋዛ እዩ ኣምላኽ ናብ ኣገልግሎት ክጽውዕ እንኸሎ ግን ናብ ቤት ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክኸይድ ኣይከኣልኩን ድሮ 4 ቆልዑ ነይሮምኒ ኣነ ትፈልጡ ኢኹም ብነገርና ቆልዑ ስለ ዘለኹም ንኣምላኽ ዝኾነ ነገር ክትገብሩሉ ከም ዘይትኽእሉ ፈጺምኩም ኣይትንገሩኒ ነዚ ኣገልግሎት ክጅምር ከለኹ 3 መንእሰያትን ሓደ ህፃንን ኣብ ዝባነይ ነይሮምኒ ከምኡውን ኣዝየ ኣረጊት እየ ኣይትበሉኒ ኣብ ቴሌቪዥን ክኣቱ ከለኹ ጓል 50 ዓመት እየ ነይረ ክንደይ ጊዜ ከም ዝጸናሕኹ ድማ ክትፈልጡ ትደልዩ ስለዚ ዕድመይ ክንደይ ከም ዝኾነ ክትፈልጡ ኣይነግረኩምን እሺ ን29 ዓመታት ዝኣክል ጸኒሐ እየ رأيو جن أرجانا يسمعنا مكنياتو أرجيتا يسمعنا
ዕድመ ቁፅሪኡ እርጋና ተሓሳስባዩ ይብል ናብ ናይ መጽሓፍ ቅዱስ ኮሌጅ ንኽኸይድ ገንዘብ ኣይነበረንን ስድራይ ገዲፈ ናብ ናይ መጽሓፍ ቅዱስ ኮሌጅ ክኸይድ ኣይከኣልኩን ናይ ኣገልግሎት መሳርሕ ድማ ኣይነበርኩን ኣምላኽ ክምህረኒ ነይሩዎ ንሱ ድማ ብገለ ካብዚ ዝብለኩም ዘለኹ ዘይረብሑ ነገራት ኣቢሉ እዩ ምሒሩኒ ከመይ ጌርካ ሓቀኛ ሰብ ይኽወን ከመይ ጌርካ ብሉፅ ሰብ ይኽወን ከምኡውን ብሓቂ ይመጽኡ ብዙሕ ኣብዘን ንኣሽቱ ነገራት ብድሕሪ ማዕጾው ንነፍስና ክንነግራ ንፍትን ኣገዳሲ ኣይኮነን ኣምላኽ ብዛዕባኡ ዘእመነካ እንተኾይኑ ግን ኣገዳሲ እዩ ንልብና ክንስዕብ ድማ ኣለና ኣብ መጽሓፍ ቅዱስ ብሓቂ ብሉፅ ዝነበረ ሰብኣይ ኣሎ ንሱ ድማ እቲ ዝዓበየ ኣብነት ይመስለኒ ንሱ ዳንኤል እዩ ነይሩ ከምኡውን ኣብ ዳንኤል 1:8 ከምዚ ይብል ዳንኤል ግና በቲ ምግቢ ንጉስን በቲ ዝሰትዮ ወይንን ከይረክስ ብልቡ ሓሰበ ከይረክስ ድማ ነቲ ሓለቓ ስሉባት ለመኖ ናብ ቤት ፍርዲ ንጉስ ተወሲዱ ኣብኡ ከገልግል ይስልጥን ነበረ ግን ንሱ ኣይሁዳዊ ወዲ እዩ ነይሩ ዝተወሰነ ነገራት ጥራይ ክበልዕ ንኣምላኽ ቃል ዝኣተወ እዚ ኩሉ ናይ ሃብታም ጽቡቕን ምግቢ ክበልዕ ድማ ደለይዎ ዓቢ ዕድል ድማ ወሰደ ከይዱ ፍቓዱ ምስ ሓተተ ንኣምላኽ ዝኣተወ መብፅዓ ክህሉ ኣብ ክንዲ እቲ ንጉስ ዝደልዮ ክገብር ኣምላኽ ግን ፍሉይ ሓገዝ ሃቦ ትፈልጡ ዲኹም ኣምላኽ ዝበለኩም እንተትገብሩ ምተገረምኩም ኣምላኽ ፍሉይ ሓገዝ ክህበኩም እዩ ካልእ ሰብ ክኸፍተልኩም ዘይክእል ማዕጾ ክኸፍተልኩም እዩ ዳንኤል ድማ በቃ ንዓበየን ኸደ ሙሉእ ዛንታ ክነግረኩም ግዜ የብለይን ግን ብሰንኪ እቲ ኣብ ዳንኤል ዝነበረ ብሉፅ መንፈስ ኣምላኽ ሕንቅሊተይ ናብ ምፍታሕን ሕልሚ ናይ ምትርጓምን ክእለት ይብዎ ከምኡውን እቶም ክህልውና እንደልዮም ኩሉ ዓይነት ልዕለ ባህርያዊ ነገራት ግን ብሉፅ መንፈስ ነይርዎ ብምባል እዩ ዝጅምር ን30 ዓመታት ብዘይካ ንጉስ ንዝኾነ ኣምላኽ ወይ ንዝኾነ ሰብ ክጽሊ ከምዘይክእል ሕጊ ኣጽዲቖም ዳንኤል ድማ ሽዑ ንሽዑ ናብ ክፍሉ ኸደ ኣብኡ ድማ መዓልቲ 3 ግዜ ይጽሊ ነበረ ከምኡውን በቲ ክፍቲ መስኮት ተንበርኪኹ ጸለየ ይብል ከምቲ ዘፈራርሕዎ ድማ ኣብ ናይ ኣንበሳ ጉድጓድ ኣእተውዎ መጽሓፍ ቅዱስ ግን መልኣኽ መጺኡ ኣፍ ኣንበሳ ዓጾ ይብል እቲ ንጉስ ኣዝዩ ስለ ዝተገረመ ዝኾነ ይኹን ሰብ ብዘይካ ንናይ ዳንኤል ኣምላኽ ናብ ካልእ ክጽሊ ከም ዘይብሉ ሕጊ ኣውፅአ ረኣዩ እንተደሊና ማለተይ ቃሉ ስለ ዝሓለወ መብፅዓኡ ስለ ዝሓለወ ሕጂ ቃልካ ምህላው ቁሩብ ዝያዳ ኣኻል ቅንዕና እዩ ምስ ብሉጽነት ግን ብዙሕ ርክብ ኣለዎ ኣብነታት ነቲ ዘለኩም ብዝበለጸ ምጥቃም ኣረጊት መኪና እንተሃልዩኩም ሕፀብ እዋን ጽሬታን ሓልውላ ኣይተርስሕዋ ብኣኽብሮት ሓዝዋ ብኣ ድማ ናይ ምስጋና ተሓሳስባ ይሃልኹም ገንዘብ ኣይተባኸኑ ክንደይ ገንዘብ ኣለኩም ብዘየገድስ ኣይተባኸንዎ ገንዘብ እንተዘያኽቢርኩም ገንዘብ ኣይትጸበዩ ንሱ እዩ ናተይ ጠቕሲ ገንዘብ እንተዘያኽቢርኩም ገንዘብ ኣይትጸበዩ ኣሜን ሎሚ ምሸት ኣብ ዝገዛ ቁሩብ ኣብ ብሉጽነት ክድይብ ዝኽእል ሰብ ኣሎ ዶ ክሳብ ሕጂ ዋላ ንእሽቶይ እኳ ዝተፈረዶ ሰብ ኣሎ ሓደ ካብቲ ዘለኒ ዕላማታት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ከይደ ክሰብኽ ከለኹ ሰባት ውሳነታት ክወስዱ ክገብር ይደሊ ኣብኡ ኮፍ ኢልካ ኣጣቂኻ ጽቡቕ እዩ ኢልካ ምሕሳብ ዘይኮነስ ጽባሕ ድማ እንታይ ከም ዝበልኩ ኣይትዝክርዎ ግን ኩሉ ሰብ ብዛዕባ ንክርስቶስ ክውክሎ ዝገብሮ ነገር ውሳነ ክውስን ይደሊ
آمين. أملاخ زهبني فتناتات دما أزيو بزح مخان يفلت إيه كنع نجر انت زي جيرة لما أبز دو إلى اللوزلخوا إمهالخون كم عون عبيت منفساي نجرات كوين برون إنا قوبنا نيرنا صبو أب جاكسونفيل فلوريدا أب تركب بيت أخستانينا نسبخ نيرنا كم كمزو نقبرو أنا حمام لحلح عافيلة زوعو أنا دما نزوم مسامرتي أتاني صحاتكم حدا كيزينا بقدوس لويس كتمسو يقبايو مسانا دما خصنحو تخيلو يخم نحنا دما نتقاستي خن ريوينا نابزي دما خن وسدكمينا نابو دما خن وسدكمينا خم بلا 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 صبو دحر خلتا ورحي أبيلوم دويلوم دما حراي كنمسو دلواتي نايلوم أنا دما نابي ختمسو نساتهم دما وقت فالتي خنا بقدوس لويس كنمسو عديم كنا يلومني أنا دما واي أنا إلا حاسبي انت هيك قبر أيدلن ناب قدوس لويس كمسو أيدلني مسؤوم كبالاشو جيزي بالليل أو اكزيافير دما انتي كم تقبري خناقرك يايلو كتمس يوم يخي أبصبو خوتيل كتاومت يوم يخي كم أون مولو سامون مسؤوم كتحلف يخي كم أون بحاك أخت قبرو وتدالو ديخم أي تقبروون هي حسبكم نقرات كي تزاربو ختم محارو يخم حدا كيزي نتخبر مجدهن مهارة لنا يكون عندنا እቶም ትምህርትታት ድማ ኣብ ህይወተይ ኣዝዮም ኣገደስቲ ኮይኖም ንዮም ከሓልፎ ዝነበረኒ ፈተናታት ከም ዝነበረ ከም ዝፈልጥ ዛንታ ድሕሪ ዛንታ ክነግረኩም ይኽእል እየ እንተዘይኮይኑ ሎሚ ኣብዚ ደው ኣይምበልኩን ሎሚ ምሸት ደልየኩም ኣለኹ ጳውሎስ ይልምነካ ኣለኹ ኢሉ ንልብኻ ተኸቲልካ ቅኑዕ ምዃኑ ዝፈለጥካዮ ግበር ዝስምዐካ ጥራይ ኣይትግበር ካልእ ኩሉ ዝገብሮ ዘሎ ጥራይ ኣይትግበር ረኣዩ ንሱ እዩ መመኽኔታና እዋቕ ካልእ ኩሉ ሰብ ይገብሮ ኣሎ ካልእ ሰብ ኣይኮንካን ሓደ ግዜ እግዚኣብሔር ነጊሩኒ ረኣዩ ብዙሕ ሓቲትክኒ ኢሉኒ ትደልዮ ዲኸ ወይስ ኣይትደልዮን ኣምላክ ኩሉ ዝሓተትኩምዎ ክህበኩም እንተደሊኹም ብጸቢ መገዲ ምጓዓዝ ጀምሩ ጸቢ መገዲ ቁሩብ ዝያዳ ጽምዋ እዩ ሓደ ጊዜ ብዘይካ ኢየሱስ ዝኾነ ሰብ ዘይክትረኽቡ ትኽእሉ ኢኹም ግን ምስ ጽቡቕ መኻይድ ክትዘናጉ ኢኹም እዚ ብመሃዙትን መሳሕረትን ጆይስ ማየር ሚኒስትሪ እናተሓገዘ ዝቐርበልኩም መደብ እዩ